خىتاي شەرقىي تۈركىستاندا زۇلۇم ۋە ئاسسىمىلياتسىيە سىياسەتلىرىنى داۋاملاشتۇرۇش بىلەن بىرگە، تەتۈر تەشۋىقاتنىمۇ كۈچەيتمەكتە. خوتەندىكى ھۆكۈمەت خادىمى ئاينۇر ئابدۇرېھىم شىنجاڭ گېزىتىدە ئېلان قىلغان ماقالىسىدە خىتاينىڭ نۆۋەتتىكى سىياسەتلىرىنى ئاقلىغان. خىتايلار بىلەن بىللە ئويناپ چوڭ بولغانلىقىنى، خىتاينىڭ تارىختىن بۇيان بۇ زېمىندا ياشىغانلىقىنى ۋە خىتاي بايرىمىنىڭ بۇرۇندىن تەبرىكلىنىپ كېلىۋاتقانلىقى قاتارلىق سەپسەتىلەر ئوتتۇرىغا قويۇلغان. خىتاينىڭ بۇ تەتۈر تەشۋىقاتلىرىغا قاتتىق نارازىلىق بىلدۈرگەن شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش، ھېچبىر زامان دۈشمەن بىلەن ھەمكارلاشمىدۇق ھەم ھەمكارلاشمايمىز. شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان، بۇ زېمىننىڭ ئەسلى ئىگىلىرى بولغان مىليونلارچە كىشىنى زىندانغا ئاتقان، ئارقىسىدىن بولسا مىللەتلەر ئىتتىپاقلىقى نامىدا بۇ يالغانلىرىنى ئاقلاشقا ئۇرۇنۇش پەقەت ۋە پەقەت خىتايلار بىلەن تۈركلەر ئارىسىدىكى دۈشمەنلىكنى كۈچەيتىدۇ. خىتاينىڭ زۇلۇمى، ئىشغالى داۋاملىشىۋاتقان بىر ۋاقىتتا قانداقمۇ ھەمكارلىقتىن سۆز ئاچقىلى بولسۇن، دېدى. خىتايدا زىيارەتتە بولۇۋاتقان سەئۇدى ئەرەبىستان ۋەلىئەھدى مۇھەممەد بىن سالمان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا قۇرغان ۋە مىليونلىغان مۇسۇلماننى قاماپ ئاسسىمىلياتسىيە قىلىۋاتقان جازا لاگېرىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئاسىيا زىيارىتى جەريانىدا خىتايغا بارغان مۇھەممەد بىن سالمان خىتاي رەئىسى شى جىنپىڭ ۋە مۇئاۋىن باش مىنىستىرى خەن جىڭ بىلەن كۆرۈشتى. خىتاي بىلەن 28 مىليارد دوللارلىق سودا كېلىشىمى ئىمزالىغان بىن سالمان خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقى، بىخەتەرلىكى ۋە مۇقىملىقىنى قوغداش تىرىشچانلىقىنى قوللايمىز، دېدى. شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتىدە تارتىلغان بىر سىن كۆرۈنۈشتە ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى خىتايلاشتۇرۇشقا ئۇرۇنۇۋاتقان خىتاي ئوقۇتقۇچىلارنىڭ ئۇيغۇر بالىلارغا خىتاي ئوپېراسى ئۆگىتىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. شۇنىڭ بىلەن بىرگە، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، بالىسىغا خىتاي ئوپېراسى ئۆگەتمىگەن ئائىلىلەرگە 100 يۈەندىن 500 يۈەنگىچە جەرىمانە قويۇلىدۇ. ھىندىستان جامۇ كەشمىرگە يەنە 10 مىڭ ئەسكەر ئەۋەتتى. ھىندىستان كونتروللۇقىدىكى جامۇ كەشمىردە 14-فېۋرال بىر ھەربىي ئاپتوموبىل ھۇجۇمغا ئۇچرىغاندىن كېيىن، رايوندا مۇستەقىللىق تەرەپدارلىرىدىن 200 كىشى قولغا ئېلىندى. شۇنداقلا رايونغا 10 مىڭ ئەسكەر ئەۋەتىلدى. ساقچى دائىرىلىرى رايوننىڭ ھەرقايسى جايلىرىدا مۇستەقىللىق تەرەپدارلىرىنى ئۆز ئىچىگە ئالغان 200 كىشىنىڭ قولغا ئېلىنغانلىقىنى بىلدۈردى. ۋېنېسۇېلا ھۆكۈمىتى كولومبىيەنىڭ جىددىي ۋە قانۇنسىز تەھدىتلىرىنى باھانە قىلىپ، بۇ دۆلەت بىلەن بولغان چېگرا ئېغىزلىرىنى ۋاقىتلىق تاقاشنى قارار قىلدى. ۋېنېسۇېلا مۇئاۋىن پىرېزىدېنتى رودرىگوز ئاممىۋى تاراتقۇلاردا ئېلان قىلغان باياناتىدا، كولومبىيە ھۆكۈمىتىدىن كەلگەن ۋېنېسۇېلانىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە تىنچلىققا زىيان يەتكۈزىدىغان جىددىي ۋە قانۇنسىز تەھدىتلەر سەۋەبلىك ئىككى دۆلەت ئارىسىدىكى ئۈچ چېگرا كىرىش ئېغىزىنى تاقاشنى قارار قىلغانلىقىنى بىلدۈردى.